ملعب مثلا تعال قد شنو بعد الصغار ما تكندري ده وينك مول أقول لك عن قريبيت أنت أخاكم كذا عن قريبيت إيه أنت كتسوي كذا حقوق قلي بلك بقى بتليفت قلي سمعك أنت يا أخوي تسوي كذا حلقة نايلي أنا سوي ديم جوبز تيك توك ناين واي شري بالي الكيان خمس قرك حقي فك قلي كله جانا أنا كون ناين فيور ده بكون كله قلي أنا كون سا اسكو سمعنا دو قال كندي عمد في عمي سكنسو قال كندي عمد رويكي سكس قركم مسو قال كندي عمد كله أنت شلك قدف أنا نسي كون أنا عركي بلين سنجلي ناين عارك قال لك قال كندي عند عمد دحان قرني أنا عركي بلين قلت كم قرك تصور كان صغص وات ذا فك أتاخو ما يتبالون ده شلا تصلي الكادقة دبل فاميلي دبل يا دبل باليوم دحان يا دبل ماي فاميلي دبل انا الشكل عم ساعات تصاد لاقي دي نيشتي عسد شعتا اخيلا فيسبوك يازلو فيسبوك يازلو بخلتي يازلو اسكي يا فيسبوك اوزين هلتك كندي سبالو يا كلتا قيحت ولي على كلتا سبعت له كلتا سبعت يمزلو يا كلتا سبعت له كلتا سبعت داخل يقولوا كلتا سبعت داخل كلتا أنا كنت نزل صوتك أصلا درلي رجيم قويت ماتول فيسبوك رجيم قويت ماتول حق قلا قا خن صدا لسلس سقا تنافق الندغي أبي فلتكا دس ديب لك خمسة كدقسي what the fuck كويس كيف تبال برو نا هو الشيء اللي تاخذ من نتعلم هو الشيء اللي تمسح على خلود والله قدفكم أي تتضارب هذا قد فيه الله بقى عليك ما كنت تزارك سوى ترنله دائما كتبت أقول خلاتكم يا أخي شلا كيس نعم هونو كم قرك خسيتي كل غس كيف عليك وقت صبغتك أنا صبغت لا متشوتة ولا متشوتة حق زرا تردن متشوتة ولا تأكلات كي بالله حق زرا تردن متشوتة كن كبعت صغير تردن يا قن ترري لك دحنا نفعته غا لبا يكون سفارة ده أبي أي فطر وتصدي لك تسمعك نو ماني تنقلي أنا يا كنت سمعك زبق مغزياس مانيو رأيك خمس قرا قن دحان أنا يعني تتصور كده صبو أنا شل حجي قوة خالي because سخا حماق بعلقنا يسار بحجي هذا شيء قد في له سناب باليوم حتى قصعك بالي شغل قرات خمس قدمتك أواي شغلك قرط ألك خمس قدمتي يا كلمة تخندهم حبشات تاي كاف منبر تلتكم زول حبشة هو نعذر قرات يلا كيف زول لازق العمل قدس مكي يبل لو قلعنا يا أبيك يا كابو يا مرير هذا هزبنا مرير توديكم يا أخ توديكم أنا استوديكم زي مثلا هزبنا توديكم مني كان توديكم هزبي كان توديكم أنا صابيني مثلنا توديكم يزات واي هزبنا أقوم زي سلام شغرا قريصاتو واي كاي أخوهم كأتا سوري شغرا قريصاتو هجي شغرا قريصاتني يا شغرا قريصات قطقطات Hey Millie, what's up, brother? Johnny. Yo, Johnny. Saleh, what's up, bro? What's up? How you doing, man? Johnny, my brother. I'm fine, man, too. Hey, listen, Shella. Johnny. Yes. Jenny Abba. Yes, bro. This guy is my brother. This guy is very funny. Yeah. And, you know, I'm gonna tell you, he have no qalb maaku. I follow him. I follow you. I follow. Okay, I follow you. Thank you, Okay. brother. Thank you, Joe.
Yes. Now game punishment. Yeah, me, Shalla together, you alone. Shalla. What is Shalla? Shalla is الحبس. Yeah, this guy is Shalla. He speak Amharic, Wait. Tigrenya, no Tigrenya, no Amarenya. Why? What ትግርኛ ይናገራል ትግርኛ ትዛረበሃ ትግርኛ ተዛረብዬ ኣነ ኣዋጋእኒ ያ ጆን ዓርከ ኣነ ሸላ ኣብ መቐሎ ዓብየ ኣታፍተኛ ከይትፍሰጥን ረጋ ኢልካስ እሞ ሁላትኩም ጸልዩ ረጋ ዝበል ትግረኛ ጸልዩ ሁላትኩም እዚ ሰብቲ ስሞል ዶንት ስፒክ ይብለኩም ኣሎ ቸርበሎ ሁላትኩም ሸላ ሽመይ ኣብ ሸላ ሽመይ ኣብ ማልያ ትበሃል ኣብ ኤርትራ ኣብ ማልያ ትበሃል ሃገር ዓዲ ተወሊደ ኣብ ኤርትራ ትበሃል ማልያ ትበሃል ዓዲ ተወሊደ ኣብ ሆላንድ ይቕመጥ ኣለኹ ሽመይ ከዓ ኦሪጂናል ሽመይ ሬጌን ሽመይ ካልኣይ ሽመይ ከዓ ሸላ 243 ሽመይ 243 ሽምካ 243 እዩ ሽምካ እሳሓ ናይ ሽመይ ንሱ ናይ አንጎላ እዩ ናይ አንጎልካ ሽም ናይ አንጎልካ ሽም 243 ያ ናትካ ሽም ሻላ ይኮም ይመችዋ ብራዘረይ ይመችካ ሸላ ህጂ ብቅፅዓት ምሳይ ንባዕስ እሺ ተባዕስ ምስ እንጂ እንዲያም Let's go guys. Tap. አነ ንስኻና ሸላ Tap the screen. Everybody tap the screen. let's go to family Everybody tap it. እሽዕረና ልትያትና ብሓንቲ አይና ዘለና ጨለ እንዲያም ሁላትኩም Everybody tap the screen. ይሓና እንዲ thank you Double tap. ናይ ፌስቡክ Double tap guys. ኩላኩም ኣብ ዝተራእዩ Guys, devil and everything is devil. بجاهم ذا هاي نسعر Everything is devil. Oh my god. واي تبعنا انت جوكا يا راداني. واي بزي جوكا يا بيا. انت دبل ومنا جوزريا. نابلونا. جوكا يني ابا. Thank you so much. انت تصاوب Big love and big respect. W Joker. ያዝበት ሄ ሻላ ቴሌፎን ካቆምጣ ፌስቡክ ኣለካ ቀይድበታ ሻላ ያው ማንግ ሻላ ሸታታ እንዲያመስ ማኒጋ ወሳብ እንዲያመስክ ፋሚሊ ሌትስ ጎ ፋሚሊ Let's go W Joker let's go ኑ በላቸው ዝርያ ናበለውና ሮዝስ 42 ሮዝስ ጋይስ 42 ሮዝስ ቶሎ ሺ ማይ Everybody drop roses guys Everybody drop roses فلاور نزدت انت فلاور نزدت roses guys انت سبي يلا انت roses guys انت عين سبي ما تعدمناتي ያላችሁ ትለዩብኛላችሁ አንደኛ ዶናት ጎርኩም ብላ ፊዮር ደሓን ኩላ ፊዮር ማይ ብታዕቲ ኩላ ፊዮር ፊዮሪ ክልተ ፊዮሪ ክልተ ፊዮሪ ክልተ ፊዮሪ مريحنا بسد نعقنا نعين شلان بحنسا غيرنا له بجاهم بقرب قربا نعقنا بحنسا غيرنا له فلاور بلو اتا فلاور انت سلسب كل تسب فيورينا Oh my goodness أبوينو لك فيورينا أدم بجاهم مرة نعقنا كل تياتنا بحنسا غيرنا مرة نعقنا كما هو يا هذا كيري بجاهم جامعة قزنا وين دي ما ولا جوكا يا Let's go Joker Thank you so much Big love and big respect
ያ ታውና ኪዳኔ አባት ኪዳንዬ ቴንክ ዩ ሶ ማች ብሮ Let's go, my family. ቢግ ላቭ Double, ቢግ double, ሪስፔክት double. ቴንክ ዩ ሶ ማች أطعكم أنا مالك دبل ماي فاميلي لا خلا سلم ما قاعد أمسلني يا بقى اللهم دونا አረ መች ነው ያሉት እንደዚህ አሉ እንዴ አረ እኔ ሻላ يا ما تعرف አነሲ ብፃሚ ፍቅርን ክብሪን ኣለኒ ንዓኩም ብራዘረይ Thank you. ኮመንት ቶክ ዶንት ሊስን ኔቨር ማይንድ ኦኬ لا me too I have respect yeah I'm I respect love big love and big respect okay yes John Daniel ኮመንት ቶክ ላይ ሐሳዊ كل كومنت حسابي يس يا مان حسابي Thank you. Thank you. يا مان يموتها دامو guys دامو tap the screen كلاتنا guys أقام تباليلن I'm waiting just still now never give up everybody never give up my family Nayo tap the screen thank you so much we don't know who is gonna come we don't know thank you so much don't worry big love and big respect Jerry thank you don't so worry much man don't worry أقام تباليلن that's good sometimes you lose sometimes you win I know you know ኪዳኔ አባት every day freestyle you know yeah إذا عبي جيمري إذا بيجاك أود شرارو خالي سب سعر يلين شلا زي عطفلت عليك إذا بيجاك أود شرارو إذا أود شرارو ترى يدنجر قرا طب يا ما طب فاميلي اوكي قطعت برتو جون من جون يني نات جون thank you so much من جون كبير هاي جون yes سناب دائما guys بقى سناب قطعنا يجي قطعنا يا هذا قلت أنا بعنسينا دلنا هنقطعنا ሙድያ ዘቢኑ لا ሙድያ ዘቢኑ እነን ጆካ የኔ አባት ወንድሙ ብራዘሬ thank you so much bro big love and big respect ጆካ የኔ አባት Johnny so much you have to listen big love wait Millie wait one second wait ኪዳን የኔ አባት thank you so much big love and big respect ሳሪ የኔ እናት thank you so much big love and big respect ዙዙዬ شلا سمع الله ثانك يو كلاتكم يا تران تاب تقول لهم ثانك يو سمع الله شلا يا نقرم أنا نسخن بيننا دلنا خي مسلم نقرم نفاميلي بعنسا خم زلنا نقرم أنا نسخن سي بعنسا غيرنا هم دلنا نقرم يا عند سامي كلاتكم ماي فاميلي كلاتكم عبد لكم تعبيت كلاتكم ماي فاميلي كلاتكم حزبنا انا نميل بحنسا لنا يا نعي نميل كاجي ما صعدنا ماي فاميلي انا فيلين بحنسا لنا حجي جيم اوف 3 جيم اوف 3 دي اس جيم اوف 3 best of 3 1-1 no come on I'm kidding yeah 1-0 جيم اوف 3 we have chance now we have to fight this game no take punishment punishment 1-1 hello Johnny هذا جوني اوكي ستارت 1-0 ኪዳንዬ ግላቭ አለሽ ወንድም let's go 1-0 لنا نعم guys ፈሊጠይ yeah thank you no thank you بحنسابنا بميكن بزلهم بحنسابنا بحنسابنا كلكم فرحوا دامو አዴ ምንድነው አይቆጥርም እንዴ አረ እግዚአብሔር እነሱ ጋር ቆጠረ يا ጌታን እነሱ ጋር ቆጠረ ለኔ ተሰጠኝ بسلسة يا فاميلي يا شو عتم يتنقلن سبالهم ምንድነው ጋይስ يا حرام عليكم يا جماعة ምንድነው ለኔ እኮ ነው የተሰጠኝ يا زغ سعرنا እንዴ يا ولاد حجب لهم ምንድነው يا الله ለዚህ የኔ አባት አረ እነሱ ጋር እየቆጠረ ነው ጋይስ ለኔ ብቻ ነው ወይ ክርስቲና የኔ እናት አረ ጋይስ ቆይ ጋይስ አትስቱ ቆይ ጋይስ ክርስቲና የኔ እናት thank you so much big love and big respect ጋይስ ለነሱ እየቆጠረው ነው እኔ ጋር ነው የሚሰጠው እነሱ 21 ሺህ ሆኗል እኔ 900 ነኝ ምንድነው የኔ ጋር ታፕታፕ ብቻ እየቆጠረ ነው አንተ ጋር ነው እኔ ጋር እንደዚህ ነው የሚያሳየው ጋይስ ካላፍርም ፌስቡክ እነሱ 21 ሺህ እኔ 900 يا مان ماي فاميلي يا انا እኔ ጋር እየቆጠረ ነው አይኔ ነው እዩት ጋይስ እነሱ 21 ሺህ انا قدامه ለእናንተ ኖርማል ነው የሚታያችሁ hey Millie what are you score what you score how much
Bro, don't worry. My family is watching what you're doing. Sorry, He's Yenina. watching. Thank you so much. Don't worry. My family is watching. Adelam, Samain, listen to me. What is your score? Score, tell me. Tell me score. My score is, you will see. My score. What will happen? እሺ በቃ ጋይስ ለኔ ጋር ብቻ ነው እንደዚህ ሆነው ማለት ነው። እኔ እኮ እናንተም ጋር እንደዚህ መስሎኝ። እሺ ጋይስ ክሪስቲ የኔ እናት ክሪስቲ ኩዊን ቴንክ ዩ ሶ ማች ቢግ ላቭ ኤንድ ቢግ ሪስፔክት ቴንክ ዩ ሶ ማች ሳምና የኔ ቢግ ላቭ ኤንድ ቢግ ሪስፔክት ከሲ የኔ አባት ቴንክ ዩ ሶ ማች ቢግ ላቭ ኤንድ ቢግ ሪስፔክት ዝርያ ፎርቲ የኔ አባት ቀዳ ምርጥዬ ቴንክ ዩ ሶ ማች ቢግ ላቭ ኤንድ ቢግ ሪስፔክት ኪዳንዬ ቡቡዬ ሮዝስ ቶሎ ቶሎ ጋይስ ቶሎ ቶሎ እንዳበልተ ኤቭሪባዲ ድራፕ ሮዝስ ጋይስ everybody drop roses everybody drop roses guys ቶሎ roses አንተ ፍላወር ደረጃ ቅዳፎር ፍላወር ሙሉ ይነገራቸው የአራድዬ ልጆች ይነገራቸው የበያ አንተ ስለ ማርያም ሌትስ ጎ ጀግና ሞልተና ወይ አነሳድ ላይ ከፍ ወይ አነስ ደቆነ ላይ በቃ دبل فاميلي አቤት ዳብል ደምጺ ዳብል ما في كده دقيقه اخونا دقيقه وحجابكم مثلا ዝርያ ፎርኬ ቴንክ ዩ ሶ ማች يا بقلتي وقن زلهم ساعات بقلتي እዳ ያራዳልጅ ቴንክ ዩ ሶ ማች ቢግ ላቭ يا فاميلي تاعكم يو يا ابو بوز زلهم ستايل ዝርያ ፎርኬ ቀዳ ፎርኬ ያራዳልጅ ወሳ انا زي عارف اللي ينفو ሌትስ I'm a big bro. ክርስቲየኔ ናት thank you so much queen big love and big respect thank you so much ክርስቲየኔ ናት ና በለው ና ወላሊ ተቃለው ተጋም ባነለን أسألكم أخلات ما أزاز تلاقي صمنا إن شاء الله عليك تلاقي قرماو تولا أسعرهمنا يوم يلعك أسعرهمنا يوم ما نقعك كلات ما أزاز لهم ستاي يوم جيم زي تتصاتنا يوم جيم زي تتصاتنا number one إنات thank you so much big love and big respect thank you so much سارينا ينينات big love and يا معلم قبلنا نسبيل كدا فورك يا رادالي كداني يا أبا يا بوي بوي thank you so much أدري ما بجاوب أنا ردعنا بأدري مين ثلاثة سلسلة شح سبعة لو قولوا لها داي نورمال داي ثلاثة على رسالة 4 شهور له هذا كمان داي هنا يرتاح بس ما يورثنا داون كذا كدا فورك دال بتنو يني أباد سارينا يني نات thank you so much thank you so much my family አንደኛ ናችሁ guys አንደኛ my family guys are number one I love you so much بزلونكا كلاتكم I love you so much أنا برازر like Facebook thank you so much ክርስቲየኔ ናት I have no word for you thank you so much big love and big respect sorry የኔ ናት thank you so much big love and big respect Johnny እዳ ፎርኪ ግላብ አለሽ big love and big respect ክርስቲየኔ አባት ኪዳን እጅየው ቴንክ ዩ كلاتكم ኤርትራውያን ተረዳውኝ ቴንክ ዩ كلاتكم my family love you so much ቴንክ ዩ كلاتكم ኤርትራው ሐጋው ማንዲ ካውና from bar my lord hey calm down love you كلاتكم ቴንክ ዩ كلاتكم my family ቴንክ ዩ كلاتكم ሰረድኩም እና ቴንክ ዩ ቴንክ ዩ ገምተ Shara brother radio listen to me listening okay listen አይገርምክም hey Millie سمعني برازري مرحبا سمعني برازري first punishment ጭንቅላትኩም ቁሙኩም በጭንቅላትኩም ጣጣው ኢልኩም ጣጣው ክትብሉ ግምጣል በጭንቅላት ጣጣው አረ ካላይ ክልተ ፓኒሽመንት ካላይ
ክልተ ምን ይቀጡ ካላይ ቅጽዓት ካላይ ቅጽዓት ሻወር ተው ሻወር እወ 30 ከይኮ ያ ገባል ኦኬ ካላይ ሰለስተ ፓኒሽመንት ሰልሳይ ፓኒሽመንት ብኢልኩም ንጆሮኩም ሂዝኩም መሽከርከሪት ከነ ጊዜ ኢስራ ጊዜ ኦኬ ረዲካ ድሸላ ያ አነ እዝነ ሒዘ ሸንኮረር إذن حزو شنكرر أوه أنا قمتل يا أنا شنكرر قبل رجع هذا كنا لو سمن بأخا شلا مزاي 4 شحاله ناين كلت شحاله كلت شحاله أبزيك خندي لهم كم بزيك خندي لهم ليش قاعد لهم بالفيسبوك لهم لو على فيسبوك أنا تليفون كوفا بلا أوه أنت داخل جراتي فيسبوك أو زي دحين كوني أنا فيسبوك أنا بس يكون بيك تكون خلال بيك جمرو ما شلا أتا جمرو تنا لودي نبي تقطع عيدي هو يلي جمرو دقيقة ما شو تقطع غمو تعد بالي لين ده سعر كان لمن تاي تقطع من جمرتها متى من جمرتها تقطع ما تقطع برازر تقطع أبو جاريو تقطع after you gonna play أسون نأي تجريو نأي it's my business that's my business okay first you take your punishment مجمرتا قطعتك وسد مجمرتا ولا لهم فيسبوك قال لهم دام جايز تاب نقبر جايز شلا سمع لها غادي أنت قطعها دحر أنت دي تتعويتو قداينا يكونن لك هالو أوه زاد مبتينو من بتقرينيا جايز مبتينو أوه شالا قطع ملي يا هذا جوني هذا أنا كم نزور مسألة أني يا جلف يا مسألة أنا ها كم مسألة أنا أنت كمان هم كل الوقت مسألة كايو أوه أوكي أوه إذنك إيسكا أوه در إذنك إيسكا أوه كمو أوه سالة إسراجيزة أوه شنكولل أوه شنكولل إذنك حزة أذني حزة هذا يأكل ده جون أياكلن صنع برازري أياكلن كنت تعرفوا ويلك شالا clap your hand for شالا everybody clap for شالا ميلي خلاص ياكلك برادري ياكلك بقى ياكلك برادري جون دقم عندي بليز يلا one more بليز لا لومي كمتصيه عدل هابو لومي كمتصيه كنتጫወቲና دحر كمتصيه كنتጫወቲና بعدا جوني برازري يمچكم برازري جوني يمچكم لا تتعيقاكو نخي اوكي نكيد كلاتك تاب شير كلاتك حج بجهم
ጆኒ ስለዶ ጆኒ ስለዶ ትሪፕል መጣ አርከይ ከአቶ ኦኬ አርከይ ከአቱ አርከይ ክልተ አርከይ ሂር ኦኬ Adi, the alien in the building, the alien in the house. Ata serbalo, ingima, bajak bahag zinenji. Ingima, please, Ingima. Now I need your help, please, Ingima. Guys, David, my family. Pido yeni abat. Please, Ingima, please. Welcome. Ya baya. Pidi tiara dalej. Kullatkum haji. Kullatkum tahagaguzu. Kullatkum tap. David, triple now. First gift is triple. The alien in the freaking building. Share the live. Let's go triple. Triple no, double tap ያደርጋችሁ tap triple. Teamwork. Princess የኔና መጡ Yes, guys, teamwork, my family. Teamwork, my family. ለምን እንዴ እንተጋገዛለን? አያሳስብም push ነበር guys. አጅኩም ናሸላ እናቴን አጅኩም አላዲልሽ ኩላቱ እንጂማይ እንሻይ ኩላት thank you so much. Teamwork, guys. Thank you. Easy man, how are you? Thank you, Bazi. Biro glava thank you. Number, thank you. Thank you, Girma. Thank you. Kulatum, thank you. Thank you, my family. Glove. Thank you, Kulatum. Mili fix argiyat inji. Devil ያስቀምጣል ቪዲዮ ጋይስ ግላብ ላይ ስለዚህ መተጋገዝ ግላብ ላይ ይመርጣል ግላብ ሲለቀቅ Teamwork, my family. Thank you, ኩላትኩም my family. አጅኩም my family. Please, never give up. Please. እዚያ ኸይን ሰዓት እዚያ ሀጅ ዕድል ይቦምና ኣሎ በጃኹም እዚያ ዕድል ይቦምና ኣሎ እዚያ ኸይን ሰዓት ናሸላ እናቴን ሞጣይ እኛ መጨረሻ ላይ እናስቀምጣለን። ሞጣጂ የኔ አባት አሁን ቪዲዮ ያስቀምጥ ደብለይና ሼር አድርጉት። አላውንዶና ፌስቡክ ነው ያለው እንደሞ Thank you, Nati. Thank you so much. Thank you so much. كلكم دام سعرنا بهون ذا سعرنا اي سعرنا አዋሪ ደሙና አስቸገሩን እኮ አጅኩም my family አጅኩም ወላድና ታፕታፕ ነበር እቴም ጊፍት ከንሰን ግላባል ታፕታፕ ነው አለኝ ዲዶ 30 ላይ ግላብ አስቀምጥ 30 ዳብላት ሐሰብ ተጠቆሙ ላይ ዳብላት ሐሰብ ጋይስ ዳብላት ሐሰብ 30 ላይ በቃ ቡቡዬ 30 ላይ አስቀምጡ እሺ እዚህ ማን ቴንክ ጋይስ ኮፕሊንግ አርጉ ማይ ፋሚሊ ኮፕሊንግ ሁላችሁ ኮፕሊንግ ጋይስ በደም ኮፕሊንግ ሼር ዘ ላይቭ በደም ኮፕሊንግ ማይ ፋሚሊ Yes. Copying ያረጋችሁ guys. Copying ያረጋችሁ my family copying አርጉት. Copying አርጉ guys. ታሪዬ እናት ግላቡ Thank you كلكم. Thank you. Dani, thank you brother. አታው ተሻሩ ተዝመጣ ማጣጣጣ ወይ ግላብ ላይ ቲምወርክሽ ግላብ ላይ ቲምወርክ ማይ ግላብ ላይ ቲምወርክ ተጋሩ ክላካ ቴክ ባንዴ ጋር ከታፕታፕ ትገብዘል ሀዚኮም ከትገዛይ ቴንክ ዩ ኩላካ ፋሚሊ ላቭ ሶ ማች ፕላስ ግላብ ላይ ቲምወርክ ጋይስ ግላብ ላይ ቲምወርክ ጋይስ አሰርተስ ከይሰብን ታይጎል ጋይስ በኮፒሊንግ አስጨንቁት በኮፒሊንግ
أنت ديوم با إريترين تجارو أنا بنتحجز نعجزو جوي نعجزو اسكم فيديو 30 ላይ اسكم 30 ላይ ቡቡዬ ሬዲ ዊኒ ኖርማል ባይ ፋሚሊ ይዘግላብ በአምስት ነው ይባላል። በጋላክሲ እንደርስባቸዋል። አንድ ጋላክሲ ግላብ ላይ እንደርስባቸዋል። ቶሎ ጋይስ ይዘግላብ አይደል ያልከው ጀነራል ይየኔ አባት Thank you my family. እንግማ Love you so much. የት ሄዶ ነው ጆ? Double my family. የአቡዲ የኔ አባት ጆ የት ሄዶ ነው? አረ ተመለስ። ወይኔ ودع يتخيبع سعرنا صنع 20 شح كيدو ተዘጋበት። ምን ማለት ነው ተዘጋበት? 20 شح كيدو 20 شح كيدو يا انا فكر ምን ነው የሚዘጉበት? ማት ቡጂዬ እና ቴንክስ ሶ ማች ያ ቡጂዬ የኔ አባት ጉት አለ my brother listen በይኒ ዘሎላ خلاي ፍቅር ካብሎ አንተ ፍቅር አይባልኝ ወዲ ታናሎ my brother ወዬ where is John I don't know brother እስቲ ላይቭ ላይ የለም I send him wait ላይቭ አለ 20 ሺህ ብላለሁ አለ ላይቭ ላይ 20 ሺህ እንዴ 20 ሺህ ነገር አለ ምን ሪፖርት እንዴ ሪፖርት ወጣ ban live close አጼሞ ያ band no work dead no work you died John Daniel መንግስተ ሰማይ ወርስ John Daniel you fuck this woman for ሰርች አርጉበት አዶናይ for Adonai you fuck ታዚ Jack Daniel is here crazy guy Jack Daniel Adonai cry now why Adonai you make like this Adonai is good guy ሸላ ዝምበል የነ ፍቅር የነ ዝምበል የነ ቆሻሻ ዝምበል የነ ካን ዝምበል ስራ ዝምበል ስራ የነ ቆንጆ የነ ማዓር የነ ሁሉ ነገር ያ እዚህ ፌስቡክ ላይ ካውዚ ካለው አልሐኩም ቃል ያ ይደድ ወላ ባደኛው አባቴ አንድ ሰው ካለ የመላክ ትችላለሽ፣ ችግር የለም። እሺ ሁለት እንጫወታለን። ጠንካራ ሰው ከሆነ ደግሞ ችግር የለም። አሪፍ ነበር። ቴሪና ማዕድና ሰማክ እንደና ወሸላ ጽብሩኻ ተላጽዩ ኢልዎ ተላጽዩ ምስልኩ ዳ ደገብር ክላዳ لمعنتي سري قطم وصي نير لمعنتي حجو لايك مرات صباح كملت صباح باينا ايه طوالي شلايه ديننا وصي خدي هذا لخا جيش كلاو تقوي على كادن شلايه او جيش متى زلو انا كو روحو يزمن دانك حقك كبجوا سبا يفلتني نعمل يا قلت زون يا بتعمل روح زوم ترقي انا خايف الطريق انتي متر يا جنجرا بك رهبنا صباح رهبنا يا انت يا نقطه الرقم ده شغطه ابا عدد مسل زي رهب قران من كركب عدد حسكني با حزا خاب حجي تزي حاسكوا حتى كاخذ فقري ولا سن خد ميلا عيني لما سبيت الله تيلم نمشوا هذه رقت ابي لو كنت مالي اتما انا ادو ندات ولا مسلكي ادنا نميلسي حنت زي كون سي حمش ياسغبو غير كذي تعسيا سلاسني قلت هايمانات كي تعرف كايمبر نا هذا
أوما أتعيني معري تقول لك يا خالهم كو زقدس انتي دي أتبو أتيو أدا عيني انتي دي أتي تقزازيسي دي سدد مسجد توليدو تردي أنا حجد أنا سعبين توصيره ويلي أنا سعارف اللينيكو نسا مسحابتني أنا مسحابكوا أوش مسحاتو زمتأسي بايزوي قتل الكاتما نايترقص بحال ነገር አለው تردي حنز سؤال كيكون انت مسيلو ناي باكي تسي قالت واحد جيني ميلي قتيني لكم كم زي تاي بحال توسدوا سبات አለኩም ነው قتيني بحال ما انت رغبتك انت دا مش ادو تري الله ريها خمس ولا الله تقبر زدلي تاي بحال مشيدا بعد وتيرواني أقدر ممكن وتيروا كوي الصحيوة أنا سبي مساحة خمسين ندشفرنا وتيرنا ندلنا كل هزبري واحد قال كم تقبر جميراكم اللي حتى تنمالتي هيك أتقع بالك ألحم حتى تني أتنشن هذا مثلك ترين لهم كما يترين لهم شو بقول لهم كما يتبع على فيسبوك بلا تتخيل ملي أنا